اے رفیق، ترا ہبرے گوشگی منا۔ ہبرا ہوش کا۔ اے جلدی آپا ور، ہبرا ہوش کا۔ ایشی ما گوشے گونا کنا نا، دپے گونا ما نہ کنا۔ تو ہبرا بگو۔ اے دوشی من نان پتک، من کمو رواں آرام کنا، من چو سر ایر کو لیٹتا، تی بلک لال بی بی منی وابا اتک۔ چی تو گو، منی بلک مرتگی لال بی بی تی وابا اتک؟ آؤ، تی مرتگی بلک لال بی بی منی وابا اتک۔ چی گوشتا جنین، چی گوشتا؟ گوشی رفیق کرا دے منی واما دا، من سک عذاب ہے تو کہ منی پاد دراز نہ بے کہ انچو گروگی پریاد کنگی بزگ۔ پکا منی بلک بوتا؟ آؤ، تی مرتگی بلک لال بی بی بیتا۔ نہ کنے جنین، مذاق مکا بچا۔ وای من چیا مذاق کناں، من گنوکی کچکا ورتا من مذاق کناں۔ دو روز ساریا بھی اتکا منی وابا، بلے من ترا نگو، من بیال بیتا۔ بلے بلک منی دی، منی وابا نتکا، تئی وابا چو اتکا؟ آؤ جلدی برو ملکا۔ تھوڑا ٹینشن ہے دا۔ ما کایاں۔ آؤ جلدی برو۔ منی بلک عذابی، منی وابا نتکا، منی جنے وابا اتکا۔ بلو۔ اڑے رفیق، چے حال ہے؟ خیر ہے، خیر ہے بس۔ یار رفیق، کارا ما لنچ ٹائم کم وپتو، تئی بلک منی وابا اتک۔ منی مرتگی بلک تئی وابا اتکا؟ ہاں یار، ما پریشان تو رفیق کے بلک منی وابا چی اتکا؟ خیر ہے، چی گوشتگی؟ یار، تی بلک گوشی رفیق ءَ بگو ملکا بیا، منی وامانا بدے یار۔ تی بلک قبرا سک عذاب ہے رفیق۔ ارے باسط، انی من لوگا چی پیداکا، منی لوگی بھی منا ہمے پیم گو۔ منی بلک منی لوگی وابا بھی اتکا، ہمے ہبرے کتگا۔ جو تئی دیما منی بلکا کتگا نا، کہ رفیقا بگو ملکا بیا منی واما بدے۔ بلے باسط منی کہ روپے نے کہ من ملکا برواں بلکے واما بدیا۔ چشیں مردمے بھی نہیں کہ منا پیسہ بدا۔ باسط اگر تئی کرا پیسہ استے تو بدے، پدا من ترا دیا یار۔ چنچو لوٹی ترا؟ باسط اگر تئی کرا پیسہ استے من ترا دیانے۔ اچھا رفیق، منی کرا 50,000 کدا استے۔ بس تو 50 نہ بدے، من ترا دیانے۔ بلے منا دیمے ماہ بدے، چیا کہ منا بائیکے گرگی ہے۔ انشاءاللہ دیمے ماہ من ترا دیانے۔ بس منا ہمے ماہ گرگی ہے تو بلے ترا دیانے، تی کار شر بی بی یار۔ تو منی لوگی ہے منا کو نہیں تو کچھ کے پکا منی بلک سک عذاب ہے۔ رفیق پورا 50,000 صحیح ہے نا؟ ما رواں ملکا نا۔ آؤ۔ بلکے ہر کسے کرا وام کتا، ما اینی واما دیاں۔ پدا ما کایاں، دیمے ماہ تی پیسے ما دیاں۔ لازمی بدے رفیق۔ صحیح رفیق جان۔ چونا منی بلک چو خوش خوش ہے۔ تی بلک پریشان آتا، سک باز پریشان آتا۔ بس یار۔ صحیح، بس بے فکر۔ صحیح، تی خیال ہے بکا جان۔